منی کرا اے ساعتا روزردیں۔ نوکی ہمیشی مگرب بوگی۔ من وتی کارجاہ ءِ کوٹیوک ءِ ڈنا کرشی جتا و نشتگاں، ہمے روزردا چارگا ہاں۔ منا مرچی وتی انچیں دیریگیں کوہنیں سستگیں سنگتے یاد آگائیں کہ آئیا مدام گوشتا، واجہ ہدا باریں مارا کجام گناہ ءِ سزا دیگائیں۔ ما یار مدام بے قراریں، ما مدام بے سکونیں، ما مدام ابیتکیں۔ تقریباً 8 یا 9 سال بی ما ڈیک نہ وارتا، یک و دومیا حال احوال نیست۔ منا مرچی ہمے سنگت ءِ واسطہ کسہ یاد آگائیں۔ باریں ترا سر بی یا نہ بی۔ کروسے و نبشتہ کارے۔ استا یا نبشتہ کارے کہ آئیا مدام کسہ، تامر، آزمانک، انچیں چیز نبشتہ کو۔ چیزی وھدا کہ اے نبشتہ کار سک بے قرار ءَ، آئی ہمساہگی ءَ داشتگ ءَ کروسے، اے کروس ءَ وھد و بے وھد ءَ شور کت، بانگ دا، بانزل ٹاپینت، وڑ وڑیں حرکت کو۔ اے حرکتاں چہ نبشتہ کار سک دل سیاہ ءَ، بے وار ءَ، پریشان ءَ۔ ہمے کروس ءَ یک روچے ءَ سہب ءِ سرا مہلہ شور کتگ ءَ بانگ دیگا ءَ، گڑا اے نبشتہ کار ءَ بست کو۔ جیڑتی کہ چیزے نہ چیزے کنگ لوٹی۔ کروس منا سکون ءَ نیلی۔ کروس منی دشمنے۔ اشی ءَ وتی لوگ ءِ کار والا توار کت و چیزی زر دا، تو برو اے کروس ءِ واجہ ءِ کرا، اے کروس ءَ بہا بزور، کروس ءَ ہلار کن، شریں سبارگی گراد، من سنگتے لوٹائینگاں۔ نبشتہ کار ءَ وتی سنگتے توار کتگ ءَ، اے سنگت اتک۔ لوگ ءِ کار والا سبارگ تیار کتگ ءَ آورت، دوئینانی دیما دا۔ دوئیناں سبارگ کت، گیگ بوتاں، برابر بوتاں۔ نبشتہ کار ءَ گوں وتی سنگت ءَ ہمے کروس ءِ کسہ آورتاں۔ منی ہمساہگ ءَ چو چو کروسے بوتا، ایشی ءَ منا سک دل سیاہ کتا بوتا۔ من وتی لوگ ءِ کار والا زر داتا، اے کروس کوشارینتا و مرچی سبارگ کتا وارتا، مرچی من سبک سبک آں، گیگ آں۔ تو زانے من مرچی باریں چنچو کسہ حاصل کتا، چنچو آزمانک کاپی ءِ توکا چڑائینتا، چنچو کپتگیں کار وتی گیگ کتا۔ سنگت اے گپاں دھیان ءِ سرا گوش دارگا ہا، چارگا ہا۔ ہمے ساعتا لوگ ءِ کار والا پترت۔ گوشتی، واجہ پہلی لوٹاں، تو سھبی منا زر داتا، راہ داتا کروس ءِ بہا زورگا، بلے اے کروس ءِ واجہ ہچ وڑا وتی مرگ ءِ بہا کنگا تیار نہ انت۔ من گیشتر زر منتا، باز گوشتا، پریات زاری، مرد گوشی، ہدا یکے کہ من وتی کروس ءَ بہا نہ کناں۔ من پمیشکا شتگاں ڈنا شمئے واسطہ دگہ مرگے زرتا و آورتا، سبارگ گراستا شمارا داتا۔ مرد حیران ءَ، سنگت حیران ءَ، دوئیں چارگا اتاں۔ چاراں واقعی کروس ءِ بانگانی اوں آواز ایں، کروس و ہما وڑا وتی حرکتاں و انگا کنگا ایں۔ من وتی سنگت ءَ گوشگ لوٹیں کہ ترا واجہ ہدا تئی گناہی ءِ سزا ءَ دیگا نہ ایں، تو بے قرار نہ ئے، تو بے سکون نہ ئے، تو ابیتک نہ ئے۔ تو وت وتی ذہن ابیتک کتا، تو وت وتا بے قرار کتا۔ یک کروسے و ما کشت کنیں، بہا زرت کنیں، بلے مئے کرا روچے چنچو مردم کہ چنچو مردم رو، چنچو مردم دگرانی باورا گپ جاں، چنچو مردم دگہ نہ وشیں کسہ کاری۔ اڑے بیا پلانیا چوش کت، پلانیا اے گوشت، پلانیا آ گوشت، پلانیا آ کت، پلانیا اے کت۔ ما وھدے درستاں گریں وتی ذہن ءَ لڈیں و دل ءَ ایر کنیں، ما گران گران ءَ چکریں، ما بے وجہ بے قراریں۔ دنیا ءِ توکا چنچو سوبمندیں مردم استیں، چنچو منزل ءَ سر بوتگیں کاروان استیں کہ آیاں کچک ءِ چانگگ دلگوش نہ کتا یا کہ اشکتا و مان نیاورتا، یا کہ آیاں وتی ذہن ءَ و زمانگ ءِ درمیان ءَ یک دیوالے بستا۔ آیاں بس وتی ذہن وتی کنٹرول ءَ کتا، آیاں وتی دل وتی کنٹرول ءَ کتا، آیاں اے نہ چارتا کہ دنیا چے گوشگا ایں، آیاں چک نہ جتا نہ چارتا کہ پشتا مردم چے گوشگا آیاں۔ آ جل و مجل نہ بوتگاں کہ کچکے چانگگا ایں۔ آیاں روان کتا، آیاں روگی بوتا۔ ما درستیں کروساں کشت نہ کنیں۔ دنیا ءِ توکا باریں چنچو کروس استیں، روچے چنچو بانگ دیاں، چنچو شور کناں، بلے ما درستاں چہ وتی ذہن ءَ کشت کنیں، ما وتی ذہن ءَ آزات کت کنیں۔ ما جیڑیں کہ منا آزمانکے حاصل کنگی ایں، گڑا کروس ءِ بانگ گوشدارگی نہ، آزمانک چارگی ایں۔ پمیشکا من وتی سنگت ءَ گوشیں، تو وتا بے وجہ بے قرار مکن، تو بے قرار نہ ئے۔ تو وتی ذہن ءَ حال بدے کہ تو ابیتک نہ ئے۔ تو وتی دل ءَ سرپد کن کہ تو بے سکون نہ ئے۔